السلام علیکم پیارے ویورز، میں محمد اکرام تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل الون منڈے سرائیکی۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙی ہر روز ہک ریکویسٹ ہوندی ہے، جئیں جئیں بھائی ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنن تے ہݨ کریندے ہیں ویڈیو شروع۔ اڄ اساں ویندے پئے ہیں، تساں آپ ٻجھو کتھے ویندے پئے ہیں اساں؟ چلدے ہیں۔ جوا، کتھے ویندے پئے ہیں آپاں؟ ہیں؟ ابو کݙے ڳیا ہئی؟ ہیں، کݙے ڳیا ہئی؟ اچھا، اُݙے گھمݨ پھرݨ ڳیا ہئی؟ اچھا، ول ہݨ ویندے پئے ہیں گھنݨ اوکوں؟ تے نال ٻیا کون ہوسی؟ اچھا، چلو۔ اے جی، اساں چلدے پئے ہیں، بھائی میرا ڳیا ہئی کتھے گھمݨ پھرݨ واسطے۔ سوات کلاں، اوکوں گھنݨ واسطے چلدے پئے ہیں ایں ٹائم۔ چلدے پئے نا، چوݨے ویندے پئے نا، رقبے دے وچ گھاہ وغیرہ کڈھیسن، گھاہ وغیرہ کڈھ کڈھ کے۔ ہݨ اڄ کل ڄٹ واسطے ٻہوں مشکل تھی چکے کپاہ وہاوݨا، اتنی مہنگائی ہے، اتوں نہر ساتھ نہیں ݙیندی پئی، پکھے لا لا کے اساں تھک ڳئے یار۔ اچھا جی پیارے ویورز، میں کئی دناں کنوں اپݨی ویڈیو کی نہیں پا سڳا، کیونکہ کوئی مصروفیات ہے، ایں وجہ کنوں ویڈیو نہیں پا سڳا۔ ہݨ انشاءاللہ کوشش کریسوں تہاکوں اچھے اچھے ولاگ ݙکھیسوں، تے تساں ساݙی ویڈیو سکپ نہیں کرݨی، ساݙی ویڈیو پوری ݙیکھݨی ہے۔ انشاءاللہ مزہ آسی ویڈیو ݙیکھݨ دا۔ تساں ویورز ساکوں سپورٹ کرݨی ہے، تے اساں تہاکوں اچھے اچھے ولاگ ݙیسوں، انشاءاللہ مزہ آسی۔ اے ݙیکھو جی، اے نہر دے اُتے نواں کارپیٹ روڈ بݨائے ساݙے نال۔ پہلے ساݙا روڈ پرلی سائیڈ کنوں چلدا ہئی، اتھوں کن ہݨ ونڄݨ ساکوں ضرورت ہی کائنی۔ ہݨ اساں اتھوں کن چل کے ونڄ سڳدے ہیں اساں سکون نال۔ اتھوں کن رستہ ہی آسان تھی ساݙے واسطے، کوئی مشکل کائنی۔ ایں ٹائم میں 60,000 پل تے ساݙے نال ہے 60,000 پل، اتھے آ تے رکے کھڑاں۔ بھائی ہوراں بستی ملوک کراس کیتیاں نے۔ اے اجوا بی بی تے میں بھائی کوں گھنݨ واسطے آئے ودے ہیں۔ اجوا، تیرا کون ہے آندا پئے؟ ابو ہے؟ کون ہے؟ ݙس نا کوئی بابا ہے؟ ابو ہے؟ اچھا، آپاں کݙے آئے ودے ہیں ہݨ؟ جلے آئے ودے ہیں؟ اچھا، صحیح ہے۔ اڄ پئی ہے سویرے سویرے، یا کہ بھئی میں چلساں پئی ابو کوں نال گھنݨ واسطے۔ میں کہ ٹھیک ہے، چلو۔ کیویں ہو گیا؟ اجوا نال چل پئی میرے، میکوں آہدی میں چلدی ہاں اپݨے پاپا کوں گھنݨ واسطے۔ میں کہ چلو جی، ول تیاری کیتی سی۔ اے ݙیکھ، تیاری کر کے ہݨ آئی ٻیٹھی ہے اجوا۔ اجوا، اے ݙیکھو ابو، بائے بائے کرو، ہیلو کرو، ہیلو، ہیلو۔ تو ہیلو، کیسے ہو؟ کیسے ہو؟ پیارے ویورز، تساں میکوں سپورٹ کرݨی ہے۔ میں اڄ توں ولاگ سٹارٹ کرݨا پیاں دوبارہ، تہاکوں اچھے اچھے ولاگ ݙکھیسوں انشاءاللہ، زندگی رہی تاں۔ تے تساں میری بھرپور سپورٹ کرݨی ہے۔ تہاݙی سپورٹ نال ہی میں تہاکوں ولاگ اچھے اچھے ݙکھا سڳساں۔ تے انشاءاللہ تہاکوں ہر روزانہ دا کوئی نواں نواں ولاگ ݙکھیسوں، وی آئی پی ولاگ ݙکھیسوں۔ لیکن کوشش کریسوں، کیونکہ ٻئے کم وی کافی کم ہوندن، لیکن بندہ سٹارٹنگ کریندے آہستہ آہستہ کم کنوں۔ ہݨ کوئی کم ہی ہے، بندہ یکدم دا بندہ اچھا کم نہیں کر سڳدا، لیکن آہستہ آہستہ کوشش کریندے پئے ہیں تہاکوں اساں وی اچھے اچھے ولاگ ݙکھیسوں۔ تساں ساݙی بھرپور کوشش کرݨی ہے تے ساݙی ویڈیو پوری ݙیکھݨی ہے۔ جیڑھے جیڑھے بھائی ساݙے چینل تے نواں آئے، ساݙے چینل کوں سبسکرائب کریسی، لائک کریسی تے کمنٹس کریسی۔ اے جی بھائی ہور آ ڳئن، اے ڳئن I S تے دوائیاں دے نال سامان کڈھیندے پئن۔ او ݙیکھو، او بھائی ودے تھیا سامان کڈھیندا پئے۔ اچھا، ابو آ ڳئے، او ݙے زبیر بھائی وی ہے، عرفان بھائی وی ہے۔ سامان چاتی آندے۔ او ݙیکھو۔ اچھا جی پیارے ویورز، اڄ دی ویڈیو دا میں اتھے اینڈ کرینا۔ اڄ دی ویڈیو میں صرف تہاکوں ݙساوݨ واسطے، اپݨے ویورز کوں ݙساوݨ کیتے میں ویڈیو بݨائی ہے کہ اڄ توں بعد میرا انشاءاللہ ولاگ آسی، کیونکہ تساں بھرپور کوشش کرݨی ہے، میکوں سپورٹ کرݨی ہے، ٹھیک ہے، میری ویڈیو پوری ݙیکھݨی ہے۔ جیڑھا جیڑھا بھائی میرے چینل تے نواں آئے، میرا چینل سبسکرائب کر گھنسی، تے ویڈیو کوں لائک کریسی تے نال ہی شیئر کریسی۔ اگر تہاکوں میری ویڈیو اچھی لڳی ہے تے سبسکرائب لازم کریسو تے کمنٹس لازم ݙسیسو۔ تے ہݨ کل ملسوں اپݨی اڳلی ویڈیو نال۔ السلام علیکم۔